اے اپݨے ٹائم توں 5، 10 منٹ پہلو پاݨی کپݨ والا کیڑا ݙیکھاں بھراؤ، کیڑھے کیڑھے علاقے دے لوکاں اچ پایا ویندے۔ سدھی پچھو تاں ساݙے علاقے اچ تاں اڳلے گھنٹہ پہلو کاہی چا کے مونگے تے ونڄ ٻہندن بھئی کتھائیں 2 منٹ زیادہ اڳلے ݙینہہ پاݨی نہ لڳا ونڄے۔ اکثر بھرا تاں مترینے وی اپݨی زمین اچ ہن بھئی، اور جیڑھا سیبا راہوے تاں اپݨی زمین اچ راہوے۔ یار ہک ڳالھ ݙسو آ بھئی، اے ہک ساݙے رشتے دار ساݙے توں ٻہوں سڑدن یا ہر جاہ تے ایہا حال ہے؟ ساݙے رشتے دار تاں وتے ہوندن اسے تاڑ اچ کہ کوئی ڳالھ دا موقع ݙے نا جو اساں پچھوں انہاں دے چوہا چھڑاں ہا۔ سارے رشتے دار وی نن سڑدے، وچوں کوئی نہ کوئی خوش وی ٻہوں تھیندن۔ اکثر رشتے دار اپݨا فائدہ ݙیکھ کے اتنے خوش نی تھیندے جتنا گوانڈھیاں دے گھاٹے تے خوش تھیندن۔ ایہا جئے رشتے داراں دی نظر ہک ݙوہڑے بھئی بھلا پرے چھوڑو، اے ݙوہڑا نن کڈھیندے۔ یار تہاکوں جو مہینہ نہراں دی صفائی کرݨ ݙیندن، تساں مہینہ کے کریندے رہندے ہو؟ ہݨ جو 13 کوں نہر چلݨی ہئی تے اڄے تک تساں نن چلائیاں، پچھنے تاں جی اڳوں صفائی تھیندی ہتی ہے۔ صفائی نہ صفائی، بھا پئی لڳدی ہے، صفائی تھیندی کونی پئی، جو جیڑھی کوئی تھیندی پئی ہے تاں خالی افسراں کوں ݙکھواوݨ کݨ کھلا بوجھا لڳدا پئے۔ یقین نہ آونے تاں آ کے نہراں دا حال ݙیکھ گھنو، نہراں دے وچ ملو گدڑ سوئے پئن۔ یار میݙا ہک سنگی ہے شودا، وہمی مریض ہے، میکوں آکھدے 8 سال تھی ڳئن، میکوں ایہا وہم کھادی ویندے، میں ہݨے مرداں تے ہݨے مرداں۔ آکھے لوکاں کوں کپڑے تھڳڑے دا شوق ہوندے، میں خوف توں انہالے سیالے اتے چادراں ولیٹی رکھینداں۔ آہدے لالا تہاݙیاں جو خبراں پورا پاکستان سݨدے، کݙاہیں میݙا حوالہ ݙے، متاں کوئی ڈاکٹر میں تے راضی تھی پونا ہووے۔ آکھے گھر دی کوئی ککڑی کونم چھوڑی، فرخ وت وی کونی آیا، اتنا وہمی ہے بھئی۔ میکوں آہدے لالا موت توں میں نہ ݙردا، میں اس ڳالھ توں ݙرداں مر ڳیوم تاں ٹکر کتھوں کھاساں۔ فین خدا لوکاں کوں وی ٻہوں ݙیندے، پر ساݙے جئے فین خدا کہیں کوں ݙیسی تاں پیا ݙیسی۔ اللہ پاک معذوری توں ہر کہیں کوں بچاوے۔ کوئی میں کسے دی دل آزاری نہ پیا کرینداں، بس شغل پیا کرینداں۔ کل ہک بھرا the voice I ہے، 45 منٹ بعد میکوں ونڄ سمجھ آئی ہے بھئی اس وائس کوں شانی چھوڑ، اے سمجھݨی ٻہوں اوکھی ہے۔ سنگی، اے شیلے کل، ہول لوک شیلے کل توں اے، توں آپ شیلے کل دل مونگ نے شالی شے منہ کن ہایا۔ اے وچ کھول ہتھوں سنگی، شیل منہ کن، لوک شیل منہ کن، توں شیل منہ کن، دل منہ نے۔ بھراؤ، اڄ اساں فیصلہ کیتے کہ اساں آپ وی فضول خرچی توں بچساں تے وس لڳدا سنگی ساتھیاں کوں وی فضول خرچی توں بچساں۔ بھئی فضول خرچی دے وچ فائدہ کونی نے، فضول خرچ بندہ کݙاہیں تے وی نی ساوا تھی سڳدا۔ مصلیاں دی مثال تہاݙے سامݨے، او اسے ڳلوں ساوے نن تھی سڳدے، او جو تلی تے اݨینن تے چا ڳلی تے کھانن۔ سچ مصلیاں توں یاد آئے، مصلی وی ساݙیاں خبراں بڑے شوق نال سݨدے نے۔ کل جہاز چوک توں اساں انجے پھردے تے اسے ابھار والے پاسوں اڳلا ریڑھا مصلیاں دا بھرا کھلا ہئی، نہام ہو جائے ہانگرا گھت ݙتے نے۔ اوہ، MZK news والے ویندے پئے نی۔